زينا ومستندونا خبز في نولو استديو إيري تي في عز السلام تانا تقبل زخبركم تعزبتنا كم يتمسيو الساعة 9 تاخيلو نلومي قدام 10 تغلطة حساس تلالو زينا وشتن وصان حيزلكم قريبا لكم مكتالكم كساب فصام مستندونا كقصل بخبر زعد مشام تولدي فلما كان رستاتو أبزوا دبوب مأكلن سمينا وقيح بحرم بستقبر مرمراتات 55 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيسو أب مبزح مرت زر دنش زتوافرو حرستوت نزوا من دفر بركت مرتي كم زحفسو غريزو أب نزوا حجاز برست أقرب المكتا وصيتا وسرحي سلاسلالو بكوبانيا فايزرز معبل كتابة كوفيد 19 أب أمريكا باغلغلوتكو علف قاد رخيبو أوروبا وحبرت بقداي دهساس بحري أو غاز مبرق أو ماكلاي بحري أب التركي إقدا وسينا أب كتما كابول نيروكيت متقعدات تخيل حابريتا كام مينستر تعنا أب زوباتات دبوب سميناو غيح بحرن مأكلن أب زركب موشب مأكلات لومي 10 تغلطة حساس بستقبره ناي لابراتوري مرمراتات 55 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصوم نساتهم دما اتوم ناي زوبا دبوب 13 أب موشب مأكل سنعفه شوعتا موشب مأكل انداغرغس حاله دما موشب مأكل ماي دما تعاقبهم صنحو كوينوم بملؤهم ابز حلف قربا سامنتات بفنو كاب ايثيوبيا ز تملسو حانتي كاب سودان تمليسا اب موشب مأكل امهميمه زوبا سميناو قيح بحر تعاقبات صنحت 33 دما كاب اوغندا بچارتر نفاري تمليسوم اب موشب مأكل اسمرا تعاقبهم صنحيوم بزي كاتم ببوانو بچارتر نفرتي كاب استفلالي هاجرات زملسو زلو زيغاتات وحزي كاب ايثيوبيا السودان جيبوتن يمنن بمريتن بحرن بفنو زملسو زيغاتات سلازي قوارصه زاغيتنا بإرترا نايز تملسو زيغاتات دمر قصري 23,693 بصحلهم زخمزيلم كله فيروس ترخيبهم اب هوسبيتالات زوا دبوب تعاقبهم حكمنا وكنكن كغبرلهم صنحو 39 زيغاتات حاويهم ننا بيتهم تفانيهم بز مسرت اب إرترا تقلال قصري بكورونا فيروس زتلخفو زيغاتات كساب لومي 711 بصحلهم 564 كابزيوم بزتغبرلهم حكمنا وكنكن حاويهم زتفانو كخونن كلو 147 دما جناب هوسبيتالات تعاقبهم يركبون مينستر تعنا كلتا تحساس كلتا شحن عسران مينستر حرشاب مقدي ابنتاين حرستوت مروص زر اذنش كبازح مصنحو يفلط تتقمتي زخونو حرستوت نوزوبا مندفرا بزغبرلو كنكنن مكتالن لعل مهرتي كم زرخبيوم زغلصو زلو وكيل إرينا في المنتكاب ملكع صبصاب نزدالو تحستو ليليا تخل مريم كتغربيا أب مبزح مرت زر دنش زتوافر وحرصت نزوبا من دفرة بسنفلتتاو مخر موياويان تدقفهم كابز زر ودنش بركت مهرتي كم زحافسو تقاليتهم كيلا لمعت حملتن فرتاتن ابتن زوبا من سيسنايت ابدوم ابزهابتو حبريتا ابزحال فكرامات نابنتاوين حرصت زتعدله الكترون بارن زتباهله كلتا عينتات مرت زر دنش كاب وقت زرئي كساب فرز بصح صبق كنكنن مكتتالن سلاستقبرلو كاب هكتار كاب كلتا ميتي كساب 300 كونتال كمتحفصو ابريهام اتمرت عينتات زرئي تتصوارنت حماماتن بالعاتن ابرس مهلاو لعل مهرت خم زركبو زتقاست من سيسنايت ببعامتو ناب حرصو تزرجحو زبازح زلو زر دنش اتطاونتا بمدنفع زمسكنا استواصو يقبر كم زلو حبيرام بزحيلو زعدل زرئي مريتهم رئيخا بقعات حرسي رئيخا تمكرو ام فراي دنش كندي عمتا لهم رئينا اينا نعدل توم حرصوت كا صبو نتي كيلاتات زبلو بو تمرحيم زخدو خاب مزرع كسابنا مخزن زاتو لكع بتخيلاتات زبلو تمرحيم خدو وصيتون صبقون زتابعني تتقمت حرصت بقديوم اتمرت زرئي كاب حمامات نت أصل زخونت زتعزاطف مهرت كم زركبو بقبري كم زرقاقصو بمقلاط بتحفت حرشا ابن أزوبا من دفران زقبرلهم نيدوخن تربال مدهانيتن كرب موقيسوم فيروس تخالق حمامات سلازيبلو افتي دزرع الأوان بتعزاطفي زيادة في الرياض كم زهب يردع كابزو حجي خطري خلاخ زيادة مدهانيتنا مدابريون وكل خون عدلهمنا والله خير وحدكم تخطاتي لهمنا ندا مزون تخطاتي لهم هجي صبون خلات ناس حاشينير
እትን ዞባ ዝውንኖ ፍርያም መሬትን ጸጋታት ማይን ምስትቀረብ ምሩጽ ዘርኢ ተደሚሩ ምህርቲ ሓረሶት ክብና በለ ምምጽኡ ዝሓበረ ሓላፍቲ ቤት ጽሕፈት አቶ በረኸት ተኽለስላሴ ሓሓሊፉ ዝረአ ምጥቃም ብቕዓቱ ዘይተረጋገጸ ዘርእን መድሃኒትን ንብከላን ሕማማት ዘራእትን ስለ ዘቃልዕ ሓረሶት ክቁጠቡ አተሓሳሲቦ መድሃኒት ሕማም ሰራይ ይኮን ካን ክትነጽገሉ ዘለካ ግን አቲ ሕማም ከይተራእየ ከሎ ይጅመር ዘሎ እዚ ኸ አንተ ዓይነት መድሃኒት እዩ ካበይ ክትገዝኦ ዘለካ ስለዚህ ሓረሶትና ናይ ብሓቂ እቲ ሚኒስትሪ ሕርሻ ዝውሃብ ምኽሪ ማዕዳ ኣብ ግብሪ ከውዕልዎም ነዚ እንተውዒሎም ከዓ ዕውታት ኮይኖም ክወፁ ምዃኖም ጥራጥር ኣይኮነን ኣብ ንኡዞባ መንደፈራ ኣብ ልምዓት ኣሕምልትን ፍረታትን ዝተዋፈሩ 1900 ሓረሶት ከም ዘለዉ ሰነዳት ቤት ጽሕፈት ሕርሻትን ኡዞባ የነጽር አባላት በዓል ስልጣን ምቁጻር ሀብት ገረብን እንስሳ ዘገዳምን ኣብ ንኡስ ዞባ ሓጋዝ ምስ ህዝቢ ተሓቢሮም ብርሰት ኣግራብ ንምግታ ውፅኢታዊ ስራሕ የሰላስሉ ከም ዘለዉ ገሊጾም ንሳቶም ነሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ጎን ጎንቲ ንቕሓት ሕብረተሰብ ብምብራኽ ተሳትፉኡ ንምዕዛዝ ዘካይድዎ ጻዕሪ ሀብት ገረብ ብሓፈሻ ጥንታውን ታሪኻውን ኣግራብ ድማ ብፍላይ ንምዕቃብ ጽዑቕ ሓለዋን ኮለላታትን ብምክያድ ንዘብረሱ ኣብ ሕጊ የቕርቡ ምህላዎም ሓቢሮም ሓላፊ በዓል ስልጣን ምቁጻር ሀብት ገረብን እንስሳ ዘገዳምን ኣብቲ ንኡስ ዞባ አቶ ተኽላይ ፍስሃየ ኣብዛ ዓመት እዚ ነፍሲ ወከፍ ምምሕዳር ከባቢ ናይ ገዛእ ርእሳ ሓለዋ ኣግራብ ብምምዳብ ኣድማዕ ስራሕ ተዓምም ከም ዘላ ንዝያዳ ውፅኢት ድማ ምስ ነበርትን ኣባላት ህዝባዊ ሰራዊትን ተዋሃሂድካ ምስራሕ ከም ዘድሊ ኣዘኻኺሮም አቶ ተኽላይ ኣብ መወዳእታ ብዝካየድ ጽዑቕ ጎስጓሳትን ክትትልን ኣብ ከባቢታት እግሪ ገዳም ጻዕዳ እምባ ሽተል ኣሸራ በጉ ግላስ እንጭናቕን ኢዳምርን ሀብት ገረብ ሳላ ዝግበረሉ ዘሎ ሓለዋ ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብ ኣብ ምምሕዳር ከባቢ ኣወንጀሊ ዓድፍካይ ባዶብን ከባቢታት ዓድ ንሱርን ግን ሓሓሊፉ ዝርአ ብርሰት መግቲ ንኽግበረሉ ኩሎም ወገናት በብሸነኾም ግድኦም ክገብሩ ጸዊዑ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንኡስ ዞባ ማይ ዓይኒ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ዜጋታት ንምምሕያሽ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ኣስታት 2.8 ሚልዮን ናቕፋ ወፃእ ከም ዝገበረ ሓቢሮም ሓላፍቲ ቤት ጽሕፈት አቶ ተኽለ ዛይድ ነሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ መነባብሮ ዜጋታት ኣብ ምምሕያሽ ዘተኮረ ብገንዘብን ዓይነትን ዝካየድ ንጥፈታት ምጥዋር ጽጉማት ምጥያስ ኣለይቲ ዘኽተማትን ስንኩላንን ምድጋፍ ብናውቲ ትምህርቲ ከምኡውን ምዕዳል መጽዓኛ ንስንኩላን ከም ዘጠቓልል ገሊጹም ዝዓበየ ክፋል ናይቲ ዝተገብረ ደገፍ ኣብ ምጥያስ ብጥሪት ከም ዝወዓለ ብምሕባር ድማ እቲ ንኡስ ዞባ ንምርባሕ ጥሪት ምቹእ ምዃኑ ተገምጊሙ ዝተወስደ ስጉምቲ ከም ዝኾነ ብምጥቃስ ውፅኢታዊ ምንባሩ ኣረዲዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብቲ ንኡስ ዞባ 20 ጽጉማት ስድራ ቤታት ዘኽተማትን ጠዋሪ ዘይብሎም ኣረጋውያንን ነፍሲ ወከፎም ብ10,000 ናቕፋ ብጥሪት ከም ዘጣየሰ ጸብጻባት ቤት ጽሕፈት የነጽር ደገፍ ዝተገብረለን ስድራ ቤታት ኣብ ዝሃቦ ርእይቶ እቲ ብመንግስቲ ዝግበረሎም ዘሎ ደገፍ ጸገማቶም ኣብ ምቅላል ልዑል ተራ ከም ዘለዎ ብምሕባር ዝከኣሎም ጻዕሪ ብምግባር መነባብሮኦም ንምምሕያሽ ከም ዝነጥፉ ኣረጋጊጾም ነበርቲ ምምሕዳር ከባቢ መዓልዲ ንኡስ ዞባ ዓተከሌዛን ቅድሚ 3 ዓመት ብዝወሰድዎ ናይ ምጥርናፍ ስጉምቲ ኣብዚ እዋን እዚ መሰረታዊ ማሕበራዊ ኣገልግሎታት ክረኽቡን ንጥፈታት ሕርሻ ከስፍሑን ከም ዝበቕዑ ገሊጾም ካብ መባእታ ክሳብ ካልኣይ ደረጃ ዝተዘርግሐ ኣገልግሎት ትምህርቲ ከምኡውን ኣገልግሎት ጥዕናን ዝስተማይን ተዋዲድሎም ከም ዘሎ ዝሓበሩ ወሃብቲ ርእይቶም ንዝበለጸ ኣገልግሎት ሕፅረታት ትካላት ክማላእ ኣምኻ ዘኻኺሮም ብተሳትፎም ዝተሰርሐት ቤት ትምህርቲ ክሳብ 320 ተምሃሮ ከም እተእንግድ እቲ ዝተረኽበ ሓበሬታ የነጽር ብዓል ሞያ ጥዕና መንእሰይ መሐመድ ኣድም ሕዱግ ብወገኑ ኣብቲ ምምሕዳር ከባቢ ኣገልግሎት ቀዳማይ ረድኤት ሕክምና ተመላለስቲ ሕሙማትን ፍወሳ ሕዱር ሕማማትን ከም ዝወሃብ ብምጥቃስ ኣገልግሎታት ክታበትን ክንክን ቅድምን ድሕርን ሕርስን ዝጅመረሉ ኩነታት ክመቻቻ ኣዘኻኺሮም ምምሕዳር ከባቢ መዓልዲ 26 ኪሎ ሜትር ንሸነኽ ምብራቃዊ ኣጻድፍ ንኡስ ዞባ ዓተከሌዛን ትርከብ ክትከታተሉ ጽናሕኩም ዜና ውሽጢ ሃገር ነይሩ ክቡራት ተዓዘብትና ድሕሪ ዝሓፀር መሰጋገሪ ዝቐርብ ኣህጉራዊ ዜና እዩ ምክትታል ክትቅጽሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ቤት ጽሕፈት ምቁጻር መግብን መድሃኒትን ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብኩባንያ መፍረ መድሃኒት ፋይዘር ዝማዕበለ ክታበት ኮቪድ-19 ብናይ ህፁፅ እዋን ፍቓድ ኣብ ኣገልግሎት ክውዕል ትማል 11 ታሕሳስ ኣፍቂዱ
بمسرة وطن سب مزطعنا أمريكا اتختابت كابز متصومن جميرو أب سفيح كفال تهاجر كعدل كجمريوم كوبانيا مفر مدهانيت فايزر لعلي كل 3.9 مليون بالقات كتابت أب أمريكان مزرقح دلو كم زلو أفليت اللهم سب مزطعنا دما اتي كتابت فلمانتهم قدم جنبار تسليفهم زلو سب ميات عنان نت فيروس زيادة استقالعو أرقوانن كالوت أكالات حبرت سبن كم زوهاب أفليتهم اللهم بريزيدنت دونالد ترامب بمجدي ناي تويتر قصاتو أب الزرقحو بتنقاس الاستسني حبرتهم اتي كتابت أبوشت 24 ساعات أب أقولقلت كوعل مخانو بمحبار نفس وكف أمريكاوي بنتسا كختب مخانيو أفليتهم مجمار كتابت أب أمريكا زمزقب زلو لعلمتن ملكفتن موتن أب مقتا وتاوتسيت كم زهلو ويوم كيلا تطعنا زقلتو زلوم أب أمريكا تقلال غزر بكورونا فيروس زتلخفو لعلي 16 مليون كل 100 شحن نايزموت دما لعلي 300 كل تنشح بتصيحلهم بتماساسالي كندا مكسيكون بحرينن نزيب استخايدلو كلينيكاو فتناتات لعلي 9500 وصيتاو خوينو كم استرخبه زقلز كتابت كوفيد 19 أب أقولقلت كوعل بعسرت حدا تحساس فقاد هيبان اللوام بريطانيا نزي كتابت زيا قديمة كتب كم زجمر الزفلت كوينو روسيا بوغنا نتي بعلا زمعبلتو سبوتنيك حموش تستبها كتابت تعدل كم زلا يفلت أب أمريكا بزعمت زي أستات 430 بليون دولار حصرت باجت كم زقاتمه تصاب بيت صحفة جمجة أمريكا أفليتم زي هذي مستي أبز حلف عمت زقاتمه حصرت كنت أصرن كله بالعلي 25 مئتاوي كم زايدة أب تصاب تتغيس اللهم كأن تنقنايتي باجتاوي حصرت لبعي كورونا فيروس نمقصار بزتوسده تررت سقمتات أتاويتات منقستي بالعلمتن سلازن قلقل مخانو تغليص اللهم اتتريو دحري كلاي وقع عالم ابوشتي حد عامت باجت امريكا كاب زقاطم حصرتات اتزعابيه خوين اللهم اب كل تشحن عسران تقلال حصرت باجت امريكا لعلي 3 تريليون دولار كم زبصحه قطباو صبصابات يحبروم اب جرمن ابز حلف 24 ساعات استات 30 شح حسابات اب روسيا دما لعلي 28 شح حسابات بكورونا فيروس كم تلخفو تغليصوم إذا هذي تلبعي كابز جمر أب كلتين هجرات أبوشتي حدا معلتي كابز تمزجب ملكفتي تزلع على مخانو صبصابات حبيرم بزي كازي أب روسيا وشتي حدا معلتي لعل شدش تميتي أب جرمن دما أستات حموش تميتين 9 سبات بت فيروس بماتهم أبتن هجرات كبيت عنا وشاغلات تفتير اللهم ما راحت منجست جرمن أنجلا ميركل تلبعي زوردو زلو سبعة وكسرات نموجد جراتات من قصقاسن قطعات محبراو مرحقن صنيعو خمس غصل بتجعت تحساس محباره يفلت منجست جرمن دحر بعالات لدتن حدش عامتن ابيات مغبن مستنزر كبوت كالات وهابتي اغلغلوت سينماتات ماكلات تياترن حزب بزحز انغدلو كال اتكالاتن كعصو مسرح ممهار مستمهارن دما انت وحده كساب 10 طري 2021 كقوارص كم زخيليو زئمت زلوم اب جرمن تقلال قصري بكورونا فيروس زتلخفو استات 1.3 مليون نايزموت دما استات 22 شح بصحلهم اب روسيا كتابت صرو كورونا فيروس كعدل جمير كوانتلهم ملكفتي كورونا فيروس جن زايدو كم زليو زغلص بزي دما تفاخيس صنح محبر قطباو غراتات داغماي ناي مصنع سغمتي كوسد كم زخيل غمتات اللهم بعالم درجات تقوللا بكورونا فيروس نايستلخف سبات قصري لعلي 71 مليون نايزموت دما لعلي 1.6 مليون كم زبصحه صبصبات عنا يገልጹም مرحتي أبال هجرات أوروبا حبرت بجوداي دهساس بحرياو غازن اجتا مايو غزاتن مبرقاو ماكلاي بحري عبل على سب مز تركي اجدا خصنع وسينام اتم مرحتي بعصرت حدا حساس بزكايدو اخيبا بزعبا قبل على تركي زغبر اجدا مشت اصوار مس كيلان سمين اتلانتيك نيتون امريكان كزتيو كم ترادون تحبيرهم ما راحت منجست جرمن أنجلا ميركل دحر تأخيبا بذهبتو غايزتا مغلصي غريخن فرنسان مست غداي متأثر بالعزلهم سبمز تركي اجلان منبر ابزخ البايتا اما مخقربا وسانه خمت محلالفه بمتقاس توسخ تررت اجلاتات اب زمص ورح طري مسبمز نيتون حدش من محدار حبرات منجستات امريكان زغبر زته كوسن اب مردا كم تبصحه افليطام ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቱርኪያ ኣብዘውፅኦ መግለጺ ነቲ ውሳነ ዘይሕጋውን ሻራውን ክብል ድሕሪ ምውቃስ ኤውሮጳዊ ሕብረት ኣብቲ ጉዳይ ቅኑዕ መንጎኛ ክኸውን ኣተሓሳሲቦም ፕሬዚደንት ቱርኪ ረሲፕ ጠይብ ኤርዶጋን በወገኑ ምስ ኣሜሪካን ኤውሮጳዊ ሕብረትን ዘሎ ንግዳዊ ቁጠባውን ጸጥታውን ሽርክነት ብምጥቃስ እቲ ጉዳይ ብዲፕሎማስያዊ ዘተ ዘይፍትሓሉ መዳይ ከም ዘየለ ሓቢሮም
ኤውሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊ ሰብ መዚ ቱርኪ ናይ ምድስካል ንዋይን መገሻታትን እገዳ ክውስን ኣብ ምርዳእ ምብፅሑ እቲ ሕብረት ኣብ ልዕሊ እቲ ሃገር ንዝነበሩ ኣቃወማ ኣተሪርዎ ከም ዘሎ ዝምስክር ምዃኑ እዮም ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝገልጹ ቱርኪ ኣብ ልዕሊያ ንዝውሰድ ዝኾነ ስጉምቲ ተመጣጣኒ መልሰ ግብሪ ከም እትህበሉ እያ ከተጠንቅቕ ጸኒሓ ኣባል ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ዝኾነት ቱርኪ ንኤውሮጳዊ ሕብረት ክትጽምበርኦ ሕቶ ኣቕሪበን ካብ ዘለዎ ሃገራት ብምዃና እቲ ሕብረት ኣብ ልዕሊያ ተሪር ስጉምቲ ካብ ምውሳድ ተቆጢቡ ምጽንሑ ዝግለጽ ብዘይካዚ ንዋሕዚ ሶራውያን ስደተኛታት ናብ ኤውሮጳዊ ሕብረት ዓጊታቶ ከም ዘላ እትገልጽ ቱርኪ እቲ ሕብረት ኣብ ልዕሊያ ዝኾነ ስጉምቲ ምስ ዝወስድ ዶባታ ከተርሕዎ ምዃና እያ ብተደጋጋሚ ከተጠንቅቕ ጸኒሓ ቅልውላው ኣፍጋኒስታን ንምዕራፍ ዲፕሎማስያዊ ጻዕርታት ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን ትማል 11 ተሓሳስ ኣብ ከተማ ካቡል ናይ ሮኬት መጥቃዕትታት ከም እተኻየደ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ኣረድዩ በቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ህይወት ሰብ ብዛዕባ ዝወረደ ክሳራ ዝገልጽ ሓበሬታ እኳ እንተዘየለን ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዘሰዓበ ግን ሰብ መዚ ኣፍጋኒስታን ሓቢሮም ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል ዛጊት ከም ዘየለን እንተኾነ ግን ዕጡቕ ጉጅለ ጣሊባን ወይ እውን ዳዕሽ ክኸውን ከም ዝኽእል ይእመት ንከተማ ካቡል ዒላማ ዝገበረ መጥቃዕቲ ሮኬት ክካየድ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ንኻልኣይ ግዜ ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ እዚ ተደጋጋሚ ፍጻሜታት ኣስታት 10 ዓመታት ዘቑፀረ ቅልውላው ኣፍጋኒስታን ብሰላም ንምዕራፍ ንዝካየድ ዘሎ ዲፕሎማስያዊ ጻዕርታት ዝዕንቅፍ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ ኣብ ወርሒ ለካቲት 2020 ምስ ኣሜሪካ ስምዕ ሰላም ዝኸተመ ጉጅለ ጣሊባን ምስ መንግስቲ ኣፍጋኒስታን እውን ዝርብ ጀሚሩ ከም ዘሎ ይፍለጥ ኣብ 2001 ኣብ ኣፍጋኒስታን ብዝተገብረ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ዝተፈጥረ ጸጥታዊ ቅልውላው ንምህዳእ ኣቐዲሙ ዝተኻየደ ፈተነታት ከም ዘይተዓወተ እዩ ዝግለጽ መንግስቲ ሩስያ ብሪጣንያ ብምስምስ ምጥሓስ ሰብኣዊ መሰላት ኣብ ልዕሊ ሰብ መዘሃገሩ ንዝወሰነቶ ሓድሽ እገዳታት ኮኒንዎ መንግስቲ ብሪጣንያ ምስ ምምሕዳር ኣሜሪካ ብምውሃድ ኣብ ልዕሊ 11 ሰበስልጣን ኣካላት ጸጥታን ሩስያ ቬኔዙዌላ ፓኪስታንን ጋምቢያን ንዋይ ናይ ምድስካልን ምንቅስቓስን ዝኽልክል እገዳታት ከም ዝወሰነ ብ10 ተሓሳስ ምሕባሩ ይፍለጥ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ ብ11 ተሓሳስ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እቲ ክስታት መርትዖ ዘይብሉ ምዃኑ ብምጥቃስ ነጺግዎም ሚኒስተር ላቭሮቭ ኣብ መግለጺኡ እቲ ስጉምቲ ንዝምድና ክልቲአን ሃገራት በኣሉታ ዝጸሉ ምዃኑ ብምጥቃስ ሃገሩ ተመጣጣኒ መልሰ ግብሪ ከም እትህበሉ ኣነጺሩ መንግስቲ ብሪጣንያ ብምጥሓስ ሰብኣዊ መሰላት ኣብ ልዕሊ ሰበስልጣን ካልኦት ሃገራት እገዳታት ከጽንዕ እዚ ሳልሳይ ግዜኡ ምዃኑ ዝሕብሩ ጸብጻባት እቲ ስጉምታት ንዝምድናታ ሃገር ምስ ካልኦት ሃገራት በኣሉታ ጸሊዎ ከም ዘሎ የረድኡ ንሎም 12 ተሓሳስ ሰዓት 9 ምሸት ዝተዳለወ ዜናዊ መሰናዳዊ ተዛዚሙሎ ብርኩም ምሸት